د سورۃ البقره و باندې درشم نمبر رکو دا یا ایها الذین آمنوا ایا کسون شی ایمان می روڑا دا انفقوا خرچ کئی من طیبات دے پوک مول ما دیغ زخا کسبتم چی تو سے کسب کیے ومما دیغ زخا اخرجنا چمیجے ربوسی لکم دے پرائیتو سی من الارض دمزکنا اغنا دے اللہ بر خبری کئیے ولا تیمم الخبیث او تو سے نیت مور کئیے بالمستمنہ دے دغمول زخا تنفقونا چی تو سے خرچ کئیے اغمول لرا ولستمونوست تو سے بے آخذی ہے و خستین کی دیغمول پخپلا الا مگر آغا وقت انتو امیدو فیه چی کچیر تو سے چشم پوشیو کی پیغمولو خستلشے وعلمو پیشی ان اللہ چی بشک اللہ پاک چی دا غنی ینسب بحجت دا حمید صفتی لشو دا الشیطانو شیطان چی دا یادکم الفقر ودا کئی تو سی سر دے فقیری مختجی چی خور ویشے ویامرکم وامر کئی تو سی تبیل فخشائی پو بحی چر سرا واللہ اللہ پاک چی دا یعدکم ودا کئی دے تو سی سرا مغفرت اندے بخشش منہو دے ترہ بخپلنا وفضلان و دی مربانی ہے واللہ اللہ پاک چی دا واسعون ورت دا فضل دے دا علیم خبر دا پا حق دوری دے فضل بندے یوت الحکمتا ورکی اللہ پاک پید قرآن مجید من یشاو چاہتے چی خوششی ومن یوت الحکمت و آسک چی ورکڑی شدتا پید قرآن مجید فقد اوتی خیرا کثیر بشک ورکولو کڑی شلدتا دے بہتری ڈیرے وما یذکرو ان صحت نو خلی دینا الا مگر اولو الالباب چشتنون دے عقلے وما انفقتم وآس چتو سے خرچ کیے من نفقتن دے سے خرچے زخا او نظرتم ولیاتو سے من شکیے من نظرن دے سے نظر زخا ورکولو کی دے نظر پا طریقہ بندے فإن اللہ بشک اللہ پاک چی دا یعلم ہو پیرنی ایک شیلارا وما للظالمین من انصار ونشتا ظلمون لرا اس ایک امداد کوین کا ان تبدو صدقات کچرت پشکورا بندے ورکولو کی تو سے صدقے فنعم ہیا بدا بہتر دو دا پٹا پشکورا ورکولو وَإِن تُخْفُوهَا وَكَچِرِ تُسِ پپٹا بندے ورکولو کیے وَتُؤْتُوهَا الْفُقَرَاءَ وَتُسِ ورکولو کیے فقیرون محتاجون فَهُوَ خَيْرٌ لَكُمْ بدا بہتر دے پورا دے تو سے وَيُكَفِّرُ عَنْكُمْ وَپٹائی دے تو سے نا اللہ پاک من سیئاتکم دے بدی زخ دے تو سے گناہ زخ دے تو سے واللہ اللہ پاک چی دا بما تعملون پیغمل چی کئی تو سے خبیر خبری لرین کدا لیسا علیکا جہداہم نشتا پتو بندے رسول پس عمل یار رونا ولد دغی کا پیرے ولیکن اللہ ولیکن اللہ پاک چی دا یهدی رونای پس عمل یار من یشاو چاہتے چی خوششی وما تنفقو تسین خرچان کئی وآس چی تسی خرچا کی من خیرین دے سمولنا فلی انفسکم بداد پورا دے زونے دے توسی دی وما تنفقون و تسی خرچان کئی و تسی نخرچ کئی غلرا الا ابتغاء مگر دے پورا دے غشتن وجہ اللہ دے رضامندی دے اللہ پاک وما تنفق واسجی تو سے خرچ کی من خیرین دے سمول زخا یوفا الیکم بے پیرا پیرا بدلاوی دیر کی تو سے تعالی الیکم بطرف دے تو سے اللہ پاک وانتم و تو سے چوست اللہ تظلمون ظلم ونشی کو تو سے بندے للفقراء الذین دا شای چی دا اللہ پاک پنومی تو سے خرچ کئی دے پورا دے پاک کی رونے غی کسونے دا احسرو چی دی بنکڑی شوی پی سبیل اللہ پلیار دا اللہ پاک شے دے علم پا سلسلہ شے لا یستطویعون چی دی طاقت نلاری دوربن فی الارد دیگر زدل پمزکے شے یخصبهم الجاہل گمون کئی پدی بندے نخبر سڑائی اغنیاء دے غنیون من التعفف دے وجہ زخا دے نسول کولے
تعرفهم تو پیژنې دی لره بسیماهم په نقش دی سره چا زیړ مخینه دی کمزوری نه لا يسألون الناس چې دی سوال نه کوي د خلق نه الحافا په شاخدل سره چې سړی پیر شاخ شي وما تنفقوا سجتو سے خرج کی من خیر د سمول زخه بلیر دی الله شي فإن الله بشک الله پاک چې د به علیم پیغه بند علم لرین کا دا